انگا 18 تاریخ آ نن تینا کمیٹی والا سنگتاک تو ممبرات تینا میٹنگ بلائفین۔ 20 تاریخ آ تاریخ الیکشن نا اعلان ءِ کرین کہ ہرا بندغ خواہش مند کاغذات الیکشن کے سلنگ کیک، حصہ ہلنگ کیک تو 20 تا 25 تاریخ اسکا الیکشن آت کاغذات تینا نن تو الیکشن کمیٹی تو جمع کے۔ تو اعلان ءِ کرین، میڈیا ٹی بس، اخبار ٹی بس، میسج چلائفین، سنگت آتے کل ءِ پارین، اخبار ٹی بس۔ 25 تاریخ آخری لاسٹ ڈیٹ اس، 25 تاریخ اسکان نن انتظار کرین۔ 4 بجے اسکا اسہ پینل سنگتاک سعید بلوچ، ہمایوں کلوران جنرل سیکرٹری تو اوتا کاغذاک جمع مسر۔ 4 بجہ غا آخری ٹائم 5 بجہ اس پین کس کاغذ جمع کتو۔ تو نیم گھنٹہ اس نن پین تسنک کہ بھئی سنگتو خامخا ولا پر پین ہراکا فکس ٹائم آ انت کریرے۔ نن 5:30 اسکا انتظار کرینک تو کس کاغذ جمع کتو۔ کاغذ جمع تو کتو تو نن تینا ٹائم ختم مس، ننا ٹائم دفتر ءِ تینا کرین بند۔ 26 تاریخ آ واپس نن تینا نگران کمیٹی تینا میٹنگ ءِ کرین۔ 26 تاریخ آ نن تینا میٹنگ ءِ ہندا کرین، سنگتاک صلح کرین، مشورہ کرین کہ بھائی ہندن سمجھہ کہ سعید پینل بلا مقابلہ منتخب مس۔ بلا مقابلہ منتخب مس، پین دنو پینل بتو کہ نن الیکشن۔ او دا اللہ نا احسان مسک۔ نن ہرا ذمہ ہرفیسن، نن آخری ٹائم اسکا اونا لائق اسن۔ بیشی اس مفک کہ پگہ دے کس اس ہیت اس ہرفے یا تاجر نا برادری نے یا پین ہندنو تنظیم آک اریر تو الحمدللہ ہرا وڑ کہ دا سلسلہ ءِ چلیفیرہ، داڑان انتہائی نن کرے مطمئن اک اور نن اوفتون ہمے وخت تعاون کرینن اور انتہائی اوفتون مشکور ان کہ ننے اینو داڑے واپس تسر، ننے بٹنگارک، کم انگا ٹائم it سنگت آک اطلاع تسرک، او کمیٹی ننے ہچو جاگہ اس ہچو تکلیف۔